맞아. 가자, 가자. 가자, 가자. 맞아. 가자, 가자. 靠, 靠, 절대 靠. 가자. 가자, 가자, 가자. 네. 에, 에, 에. 가자. 아, 셀메. 잡아. هما ما تخاف شلو هاي ده بس اب اب شلو اب هم كاف ما جاي ده بس شلو خالد خالد شلو بس كرو بس كرو بس كرو اب هم كاف جاي ده خالد شلو يا بيا بيا ما تخاف شلو كا شلو شلو هي هي نهيه هما اندر جاو آگے آو آگے यहाँ नहीं जहाँ मना ही है वहाँ मना ही आगे आओ यहाँ नहीं मिलना हाँ आगे आओ